سائين منهنجا شعر ڪڙيو گنور کان ڪامريڊ حسين سنڌيء جو سهڻو انتخاب آهي. لجپت راء جو نظم، ساجن تنهنجون سارون آهن ڳوڙهن ڳل تي لارون آهن. ساجن تنهنجون سارون آهن ڳوڙهن ڳل تي لارون آهن ساري توکي ساڳ سڙي ٿو چلهه تي منهنجو ڀاڳ سڙي ٿو من ۾ مون کي آڳ ڏني تو هاء عمر جي جاڳ ڏني تو. ميرو مک چيڙ چڳن ۾ آ هڪ نيري ياد رڳن ۾ آ. مون وٽ تنهنجا سپنا آهن روز ڏسان ٿي ننڊ ۾ توکي کاڙڪ بندر تي بيٺي آن. من ۾ هڪڙو ڏيئو آهي هڪ لهرن ۾ ليئو آهي اک ۾ ڪيئي ٻيڙا آهن ڪي ويجها ڪي نيڙا آهن ساڻ وڇوڙو هڪڙي هٿ تي ۽ ٻئي هٿ تي ميڙو آهي من جو من سان جهيڙو آهي. من جو من سان جهيڙو آهي آس ملڻ جي توسان آهي ڪٿ دردن جو ڇيڙو آهي. ساگر ۾ گم صديون آهن، نديون توڏي وڌيون آهن. مون ۾ رڻ جون ڪنڌيون آهن، سڳين وانگي سڌيون آهن. هي پنهنجو ڳوٺ ستو آهي، ڪيڏي اونهاڙ ڪتن جي آ، رات اماس جي گڏ آهي. رات اماس جي گڏ آهي، هڪڙو سڏڪو هڪ سڏ آهي، آئون تولئي جاڳان ويٺي، دک ديوارون راڳيان ويٺي تولاء رکي آهي اڀ مان آڻي خالي کٽ تارن جي. مان جهولي ٻڌنس ٻارن جي چنڊ منهنجي گهر ۾ کڙندو تون ايندين ۽ مون سان مڙندين ڀاڪر ڀرندين ۽ مون سان ڀڙندين بادل وانگي مون تي وسندين ٿر ٿر ۾ ٿڌڪارون آهن ساجن تنهنجون سارون آهن ڳل تي ڳوڙهن لارون آهن ساجن تنهنجون سارون آهن ڳل تي ڳوڙهن لارون آهن.